دروت ءُ دراہ باتے گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش ءُ سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ گوستگیں یک ءُ دو ماہ ساری بشی ہورانی سبب ءَ بلوچستان ءِ بازیں ہند ءُ دمگیں مردم بے لوگ ءُ بے ورد بیتگ اتاں۔ ہمے درگت ءَ انور غلام ءَ وتی فیس بک پیج ءَ ویڈیو کلپ ءِ ہواری یک پوسٹے کتگ کہ انتظامیہ ءُ ہمے مردمان ءَ آپ ءِ توکا بڈگی ءُ مرگی انت کہ ہر روچ کاینت سوشل میڈیا ءَ دروگ ءِ سرا دروگے پر کننت کہ ما بلوچستان ءِ سیلاب زدگانی مردمان ءَ راشن سر کتگ، بلے مئے بزگیں بلوچ مات پہ وتی گژنگیں چکانی واستا پہ راشن یا مردمانی دست ءُ پاداں کپگا انت۔ کمو شرم بکنے، حیا بکنے ءُ اے گژنگیں بلوچانی چکانی سرا رحم بکنے۔ ءُ دومی نیمگا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ یک عکسے ہواری ءَ لکھتگ کہ مظلوم اقوام ءِ نام ءَ امداد زوروکیں ریاست مئے مردمانی محرومیانی اصل ذمہ دار انت۔ اے دوئیں پوسٹانی بارہ ءَ شمئے چی ہیالاں؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک ءُ شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ نوں بیا چارنے مئے ویڈیو ءَ۔ راشن نہیں ہے، بچوں کے کپڑے ہیں اندر، راشن نہیں ہے۔ دوائی ہے۔ پیسے ہیں۔ مہربانی۔